میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ ݙسا تاں سہی وسݨ جوڳا، ݙسا تاں سہی وسݨ جوڳا، کتھاں ہݨ میݙا گھر رہ ڳئے؟ رہا نہ کر میں قیدی کوں، میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ رہا نہ کر میں قیدی کوں، میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ رہا نہ کر میں قیدی کوں، میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ رہا نہ کر میں قیدی کوں، میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ رہا نہ کر۔ جی عزادارو، ہر عزادار دی عزاداری اکبر دا بابا منظور تے مقبول فرماوے۔ میں قیدی کوں، میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ رہا نہ کر۔ میں قیدی کوں، میݙا وطنا تے کیا رہ ڳئے؟ سیداں دا ہݨ ظالم قید رہا۔ ہو میݙا قاسم قتل کرا کے، او تیݙے شہر دے وچ رہیا رت روندا، او میں میت شمشیر دا چا کے۔ سیداں دا میں توں بھیݨ معصومہ ہے، او پچھدی مر ڳئی، کݙاں ڄلسوں وطن بھرا اے۔ ہو میں تے شام دے وسدے، ہائے او ہسدے ہن، او جݙاں بھیݨ ولیاں ولیاں دفنا۔ عزادارو، بازاراں دے تھکے ہوئے قیدی امام نوں معلوم نے دربار وچ سݙیا، قیدی او۔ آہدے قیدی، قید رہا وی، میکوں تیݙے بابے دے خون دی معافی ݙے۔ سید آہدا، تینوں کیں ݙسیا ہے کہ میں بابے دے خون دا وارث ہاں؟ آہدا، وݙا پتر ہے، وݙے پتر پیو دی پڳ دے وارث ہوندے۔ ٻیا کون ہوندا ہے؟ سید آہدا، میݙے بابے دے خون دا وارث میں کلھا نہیں ہاں۔ میݙے بابے دے خون دے وارث میݙی او پھوپھی ہے جیڑھی بازار دے موڑ تے آہدی رہی ہے، مسلمانو، میں علی دی دھی ہاں، ہک چادر ݙیوو۔ میݙے بابے دے خون دا وارث میں کلھا نہیں ہاں، میݙے بابے دے خون دی وارث میݙی او پھوپھی ہے جیڑھی بازار دے موڑ تے آہدی رہی ہے، اکھ کھول بازار میں لنگھ آئی ہاں۔ میݙا مولا ٹردا ٹردا پھوپھی دے کول آ کے آہدا، پھوپھی اماں لئی نہ دے تیݙے قیداں رہا۔ آہدا، وطن ول ونڄو۔ میݙی سیݨ آہدی، میں فاتح شام ہاں۔ جیڑھا کہیں چیز کوں فتح کریندی ہے، او اپݨے مطالبے منویندی ہے۔ ایکوں آکھ میݙیاں چند شرطاں۔ اے لعین آہدا ہے، میݙیاں وی چند شرطاں۔ میݙی سیݨ آہدی ہے، ایکوں آکھ مندری ݙیوے نہ ݙیوے، میݙے بھرا دی انڳل ولا ݙیوے۔ اصغر دے چولے ولا ݙیوے، سکینہ دے در ولا ݙیوے، تاں میں وطن ویندی ہاں، نت وطن کہیں نہیں ویندی۔ عزادارو، اے لعین آہدا، میں سݨیا ہے انہاں بھیݨ بھراواں دا وݙا پیار ہے۔ عزادارو، بھیݨ بھرا دا رشتہ عجیب ہوندا ہے۔ بھرا کہیں جا، بھرا مر ونڄے نا، بھیݨ دور دی وسدی ہووے، پتہ لڳے تے میݙا بھرا مر ڳیا ہے، سر توں چادر لاہݨ وسر ویندی ہے۔ آہدی ہے، مائی او میݙے گھر دا تاک ولا چھوڑو، میں اجڑدی پئی۔ اے لعین آہدا، میں سݨیا ہے انہاں بھیݨ بھراواں دا وݙا پیار ہے۔ حسین دا سر صندوق چ بند ہوسی، بھیݨیں سݙیسن سر ویسی تاں میں ݙیندا، نت حسین دا سر کئی نہیں ݙیندا۔ میݙی سیݨ آہدی ہے، وطن چھوڑیوں بھرا دی خاطر۔ شام آئی بھرا دی خاطر، میکوں یقین ہے بھری دربار جو حسین مینوں شرمسار نہ کرے۔ ہو ڳیاں تیاریاں، منازی والا منازی ودا کریندا ہے۔ شام دیاں عورتاں ٹولیاں دے ٹولے یزید دی دربار کوں آ لڳیاں۔ ہک سپاہی صندوق چائی آندا ہے۔ ہک عورت ہکل مار کے آہدی ہے، سپاہی صندوق لہا چا۔ عزادار، او سپاہی نے صندوق لہائی ہے۔ اوں عورت کیا کیتا ہے؟ حسین دا سر ہتھاں تے چا کے آہدی ہے، اکبر دا بابا توں ہیں، زینب دا ویر توں ہیں؟ آہدی ہے، ہاں مائی، او حسین میں ہاں۔ آہدی ہے، اساں سݨیا ہے تیرا سر صندوق چ بند ہوسی، کلثوم سݙئی ونڄیں نہ ونڄیں تیری مرضی، رقیہ سݙئی ونڄیں نہ ونڄیں تیری مرضی، جیڑھے ویلے زینب سݙئی دیر نہ لاویں۔